कश्मीर यूनिवर्सिटी की पेशकश। कश्मीर यूनिवर्सिटी रेडियो डाइजेस्ट। कश्मीर यूनिवर्सिटी रेडियो डाइजेस्ट के सुनने वालों को पेशकारों मेज़बान तारिक अब्दुल्ला खावर का खुलूस भरा सलाम। आज के शुमारे के मौजूआत: आँखों की बिनाई से महरूम तालिब इल्मों के लिए अल्लामा इकबाल लाइब्रेरी में कायम सहूलियत का जायज़ा, और यूनिवर्सिटी के एक दीरीना मुलाजिम जनाब शौकत अहमद ख़ान का इंतकाल, कुमसा के एहतमाम से हुई तैज़ियती मजलिस का खुलासा। मौजूआत की तफसीलात से पहले पेश है हमारी आज की बात। माह रमज़ान आखिरी अशरे में दाखिल हुआ। हमें अपना एहतिसाब करना चाहिए कि आया वाकई हम माह रमज़ान के तकाज़ों पर पूरे उतरे। क्या हमने अपने वजूद में इन 22 दिनों में वो तब्दीली महसूस की जिसका तकाज़ा रोज़ा हमसे करता है। रोज़ा का मकसद ये है कि आदमी अमली तकवा की हालत अपने आप पर तारी करे, इसलिए हमारा रोज़ा ऐसा हो कि जिससे हमारे अंदर एक किस्म की परहेज़ी फ़िक्र उभरे। हम इस बात पर सोचने के लिए तैयार हो जाएं कि दुनिया में हमें परहेज़ वाली ज़िंदगी गुजारनी है। हम अपने हैवानी पहलू को दबाकर अपने अंदर छुपे हुए लतीफ़ एहसासात को बेदार करें, ताकि हम इस काबिल हो जाएं कि आला इंसानी अकदार की तरफ तेज़ रफ्तारी के साथ अपना सफरी ज़िंदगी तय कर सकें। हमारा रोज़ा हमें इस बात का एहसास दिलाए कि हमें इस दुनिया में कुर्बानियों की हद तक जाकर अपना फ़र्ज़ अदा करना है। ये हमारे लिए रूह जिस्म दोनों की रिफ़त के लिए बुलंद सीढ़ी साबित हो। इस मुतबर्रक महीने से फैज़याब होकर हम अपनी अदना ख्वाहिशात की ग़ुलामी से रिहाई हासिल कर सकें। हम पर इस बात का इंकशाफ हो कि दरअसल हमारी बहुत सी इख्तियार करदा आदात ज़रूरी और बुनियादी नहीं बल्कि इजाफी थीं, जिन्हें तर्क करना आसान मुमकिन है। हमारे अंदर यह सलीका पैदा हो कि हम अपने अखलाक व किरदार की सही तामीर कर सकें, ताकि हलीम उत्तबई, खुश अखलाकी और सब्र शुक्र हमारे मिजाज का हिस्सा बनकर हमारी शख्सियत में निखार पैदा करे। रोज़ा दुनियावी ज़िंदगी की अलामत है और इफ्तार आखरत की ज़िंदगी की अलामत। नफ्सियाती ख्वाहिशात के साथ मुकाबला करके कुर्बानियों को बर्दाश्त करना है। लज्जतों से महरूम होकर इताअत खुदाबंदी इख्तियार करना है। नफ्स और शैतान के माहौल में रहने के बावजूद अपने आप को अल्लाह के हवाले करना है। मुश्किलात और मसाइब का डटकर मुकाबला करना है, मगर इफ्तार के वक्त हमको फरहत और खुशी महसूस हो, वो फरहत और खुशी जो आखरत की ज़िंदगी में इनाम के तौर हमें नसीब होगी। आखरत की अबदी खुशियाँ और आराम ही आराम का मंज़र हमारे आँखों के सामने महसूस हो। इफ्तार के वक्त इस बात का यकीन पैदा हो कि आखरत में हर किस्म की लामहदूद खुशियाँ और लज्जतें होंगी, और इसी के साथ उनसे बहरानंदोज़ होने की मुकम्मल आज़ादी भी। इसके अलावा हम दिन भर की भूख प्यास का इस तरह तजुर्बा करें कि हम जान सकें इंसानी ज़रूरियतें क्या हैं, प्यास क्या है और भूख क्या चीज़ है। मुआशरा नाइंसाफ़ी से पाक होकर इंसाफ पसंद बन जाता है। हर तरफ खैर ही खैर, बलाई ही बलाई नज़र आती है। माहौल में सुकून पैदा होता है, मोहब्बत का समा चारों ओर फैल जाता है। लेकिन अगर ये बाबरकत अय्याम हमारे अंदर अमली तकवा पैदा न कर सके, हमारी तब्दीली का बाइस न बन सके, तो ये इस बात की वाज़ह दलील है कि हम गैर ज़िम्मेदार होने के साथ अदम इखलास का शिकार हैं, जिसकी वजह से अच्छी तब्दीली का सफ़र बहुत ही मुश्किल है। अल्लाह हम सबको माह सियाम के तकाजे के मुताबिक रोज़ा रखने की तौफीक इनायत करे, और ये माह सियाम हमारे अंदर अच्छी तब्दीली का बाइस बन सके। यही थी हमारी आज की बात। कश्मीर यूनिवर्सिटी की मरकज़ी लाइब्रेरी यानी अल्लामा इकबाल लाइब्रेरी, जहां रिसर्च स्कॉलरों और तालिब इल्मों के लिए बेहतरीन सहूलियात मैसर रखी गई हैं, वहीं सन 1912 से आँखों की बिनाई से महरूम तालिब इल्मों के लिए भी खसूसी सहूलियात मौजूद हैं। इस ज़मन में अल्लामा इकबाल लाइब्रेरी की सरबरा मोहतरमा सुमैरा नबी के तासुरात।
In 2012, we have initiated that we will just provide the services to the visually impaired students, because mostly these students are deprived from the library services. In that year, we have just approached different agencies and NGOs to whom we asked them to give us the support. And that National Institute of the Visually Handicapped, Dehradun, has come forward and have provided us braille books and some support regarding the DVDs, Daisy books and talking books. That was the first time in 2012 that we have started providing the services to the students who are visually impaired. ایسے طالب علموں کے لیے مخصوص براؤزنگ سہولیات بھی دستیاب ہیں. A separate browsing facility has been created by Allama Iqbal Library for visually impaired students, where we have dedicated computers, magic keyboards and scanners for these students. لائبریری کے اس مخصوص حصے میں ایسے سافٹ ویئر بھی موجود ہیں جن کی مدد سے ایسے طالب علم ٹیکسٹ بکس کو آڈیو فائلز میں تبدیل کر کے سن سکتے ہیں. اسسٹنٹ لائبریرین جناب محمد اسحاق لون کے تاثرات. جو بریل سیکشن ہم نے یہاں پہ سیٹ کیا ہوا ہے, یہاں پہ ہم نے سسٹمز میں سافٹ ویئرز انسٹال کیے ہوئے ہیں, جیسے کرزویل کیا ہوا ہے, اور ہم نے اسپیشل اسکینرز اس کے لیے منگوائے ہیں, جن کی مدد سے ہم سورس جو بھی ہے, تو پرنٹ فارم میں اگر بک ہے یا کوئی میگزین ہے یا جرنل ہے, آرٹیکل ہے, تو اس کو ہم کنورٹ کر سکتے ہیں الیکٹرانک فارم میں. اور جو ہی اس کو ہم الیکٹرانک فارم میں کنورٹ کرتے ہیں تو وہ ہم ایزیلی ٹیکسٹ فائل میں ڈال سکتے ہیں یا اس کی پی ڈی ایف فائل بنا سکتے ہیں, اور وہ ہم اسٹوڈنٹس کو یا اسکالرس کو ہم پرووائڈ کر دیتے ہیں ایز پر دیئر ریکوائرمنٹس اینڈ نیڈس. ایسے طالب علموں کو ڈیزی پلیئرز بھی بنا کسی معاوضے کے دیے جاتے ہیں, جن کا استعمال طلباء تب تک کر سکتے ہیں جب تک وہ اپنی ڈگری پوری کر سکیں. وی ہیو پرووائڈڈ ڈیزی پلیئرز. They can utilize for their classrooms in recording their lectures. ایسے طالب علموں کے لیے علامہ اقبال لائبریری وقتاً فوقتاً سیمینارز اور ورکشاپس کا انعقاد بھی کرتی ہے. اس ضمن میں لائبریرین محترمہ سمیرہ نبی نے کہا, Even we have organized some workshops with NGOs, and with the help of the Dean Student Welfare, we have organized the workshops for these visually impaired students, other than our own students who are enrolled in the university. He moj kashi. سامعین, پچھلے ہفتے یونیورسٹی کے ایک اسسٹنٹ رجسٹرار جناب شوکت احمد خان کا انتقال ہوا. مرحوم کی یاد میں کشمیر یونیورسٹی منسٹیریل سٹاف ایسوسی ایشن کے اہتمام سے ایک تعزیتی نشست منعقد کی گئی. اس تعزیتی نشست میں وائس چانسلر کے علاوہ کیوٹا, کوا اور کمسا کے ذمہ داروں نے شرکت کی. تعزیتی نشست میں وائس چانسلر پروفیسر خورشید اقبال اندرابی نے مرحوم شوکت احمد خان کی گوناگوں صلاحیتوں کا تذکرہ کرتے ہوئے انہیں شاندار الفاظ میں خراج عقیدت پیش کیا. شوکت صاحب زانک بہ کنہ شیت ثی شیت پہ بہس سٹوڈنٹ زاس یور کنہ شیت تری شیت مز سہ اس بایو کیمسٹری ڈپارٹمنٹس مز تمن دون ڈیوٹی اس لیے زان ایز اے سٹوڈنٹ تہ تو پتہ ماسٹر لگت یہ تم سات تہ پتہ ایڈمنسٹریشنس مز ایز ڈی این ریسرچ تم ایس مے ست ملزم پتہ ایز وائس چانسلر گو مے شوکت صاحب وچمت ہر کن رنگس مز ماسٹر تہ ایڈمنسٹریٹر تہ سٹوڈنٹ تہ اللہ تعالیٰ کرنس مغفور مرحوم ہر کن شخصس آسان پنہ پنہ پازیٹیوز پن نگیٹیوز بہر کاف یہ پروردگار ونان ات یتنا ات پازیٹیو تو نگیٹیو دنیا مز گزاران ات ون لحب تو لاو لحبن و لاو گندن تماش. ڈین اکیڈمک افیئرز پروفیسر مصدق امین صاحب نے کہا کہ مرحوم بے باک ملازم لیڈر تھے جو اپنے جوشیلے انداز کے لیے مقبول بھی تھے. شوکت صاحب تم سات وچمت یم سات پز پٹ نار اس تم سیت کات کرن اس پز پٹ باسان کہ مے کور چور تو وہ وولٹس تھاپ تمی تیز رکو سو نفر مگر اک تمن دون تہ اس مے بڑ پسند اکی چیز خاطر سہ یم سات تھی کت کریو یہ ون سہ یمس دلس مز یہ آسہ سہ ترا تمس نفرس تی ون پتہ کن اس سہ کران کہین یہ اکس مسلمانس کریکٹر گھس آس سہ یمس ون یہ تن آس چاہے سہ بر لگہ صحیح کت آس بروٹ کن ونس پت کن ونس نی مگر اللہ تعالیٰ اس تمس پتہ تیوت کول اس گومت اللہ تعالیٰ اس تمس تیوت مغفرت یت دنیا مز کورمت انسان سوچت
یونیورسٹی کے رجسٹرار پروفیسر خورشید احمد بٹ نے کہا کہ مرحوم ایک درد مند دل کے مالک تھے اور سبھی ملازموں کی فلاح و بہبود کے متمنی رہتے تھے۔ خان صاحب زانان بتھی مے سر گڈن ملاقات گومت ریسرچ کران تمہن دون اکیڈمک سیکشنس مز مے زیادہ امس تعلقات رود مت کی مگر ونہ کن یتن تہ آو ون تو بوزن کن تہ شوکت خان صاحب اس اخ منفرد پرسنالٹی اخ یہ پز پہ کز مت بوزن کن یہ ات کمسس مزہس کالس کہ یہ ثابت کران کہ امس تم صلاحیت کہ قومس لیڈ کرنی صلاحیت امس یتن آو ون اہم کنٹریبیوشن ہسا اس نان ٹیچنگ اسٹاف یہ بہبودی خاطر۔ کشمیر یونیورسٹی ٹیچرز ایسوسی ایشن کے پریزیڈنٹ ڈاکٹر محیط احمد بٹ نے مرحوم کو خراج عقیدت ادا کرتے ہوئے کہا کہ ہر فرد بشر کو موت کے لیے تیار رہنا چاہیے۔ زان شوکت صاحب کال پت تم اصل نفر ڈائنمک نفر تو بیے کمسا خاطر تم اصل ریپرزنٹیشن تھا میون یہ التجا کہ اللہ تعالیٰ اہس وقت دیتمت روزو تیار موت خاطر یہ موت ہیکہ ون بہ ہوں مرت مگر امہ موت خاطر روزو اس تیار اللہ تعالیٰ کرن شوکت صوبس تمن کرن جنتک فردوس کرن تمن عطا۔ کشمیر یونیورسٹی آفیسرز ایسوسی ایشن کے صدر جناب سید مبارک احمد نے کہا کہ مرحوم کی جدائی سے یونیورسٹی ایک قابل آفیسر سے محروم ہو گئی۔ شوکت صوب ون ذکر آو کر تم باصلاحیت انسان تم تمن مزہ ڈر ور اس تمن مزہ ڈر ور کن قسم پریت کم تم کران ایٹ اٹس مرٹس تو تم تہندس دورس مز آو کمس فائدہ تہ آو تمہ تک من شوکت صبنس متعلق ام سات قوس مز تو ایز اثر رجسٹار تمہ سات تمس مز مز بکاز تمس ایکسپیرینس ان دس قوا ایڈمنسٹریٹو میٹرس تمس مشور پرسان شوکت صاحب یت معاملس مز کیا کرو کت کن پکو اس کیا کرو تو اس ان شاء اللہ رت مشورے سو دیوان تم سیتی گو اس واریا ہوچ اس تم سیت مگر سوال چھ اک چیز کہ تم درائے آز مے بی کہ تہنس گس اس زبردست کمی گس سو گس نہ سہل سہل دور چھ نہ ہکان سو گسیت کیا سو کرو اس ان شاء اللہ کن حدس تام پور کرچ مگر کمپلیٹ پور گس نہ سو کیا۔ کشمیر یونیورسٹی منسٹیریل سٹاف ایسوسی ایشن کے صدر جناب غلام جیلانی نے مرحوم شوکت احمد خان کو ایک بے باک ملازم لیڈر قرار دیا۔ یوتام شوکت احمد خان صوبن تعلق بت زان یہ پتم لگ بھگ ستوہ ورو پہ بہت یونیورسٹی من بحثیت اک ملازم آس تم پت و مے اخ تناور درخت یت ونان کمسا کمساس من و اخ نفر بڑ ہمت وول نفر بڑ باکردار نفر یت سنس کمساس آبیری کران ہی موج کشیری۔ اس کے ساتھ ہی آج کے شمارے کا وقت اختتام پذیر ہوا۔ اجازت لینے سے پہلے اہل دانش کا قول، معاف کر دینے سے انسان کی اپنی روح پاک ہو جاتی ہے۔ اگر تم عظمت کی بلندیوں کو چھونا چاہتے ہو تو اپنے دل میں انسانیت کے لیے نفرت کے بجائے محبت آباد کرو۔ رشتے کی پہلی شرط عزت ہوتی ہے، جو عزت نہیں دے سکتے وہ رشتہ بھی نہیں نبھا سکتے۔ پیشکاروں میزبان طارق عبداللہ خاور کو اجازت دیجیے۔ اللہ حافظ و ناصر۔ ہی موج کشیری۔ سامعین، آپ کو ہمارا آج کا شمارہ کیسا لگا؟ ہمیں اپنی آرا اور تجاویز سے نوازتے رہیے۔ ہمارا پتہ ہے کشمیر یونیورسٹی ریڈیو ڈائجسٹ، معرفت ڈائریکٹر، ای ایم ایم آر سی، یونیورسٹی آف کشمیر، سری نگر۔ پن نمبر 190006۔ اس کے علاوہ آپ اپنی تجاویز ای میل کے ذریعے بھی بھیج سکتے ہیں۔ ہمارا ای میل آئی ڈی ہے kuradiodigest@gmail.com۔